رو رو کے آہدے نت ماݨ کریندی ہاویں اماں، ساݙے سامݨے پیکے گھر دا میرے ویر عباس دی، ہائے او تیغ کنوں ہئی شام تے۔ نوحہ پڑھیے ماتمیو، ٻولو، نوحے دا ہک سطر پڑھیے۔ کر ظالم خوف خدا دا، اساں ہائے تیرے مہمان۔ ہائے کر ظالم خوف خدا دا، اساں ہائے تیرے مہمان۔ ہائے ڳیا ماریا پیو اساݙا، اساں ہائے تیرے مہمان۔ تہیں نیلے ہن رخسارے، بے دین تماچے مار۔ ہائے رو آکھے مسلم زادہ، اساں ہائے تیرے مہمان۔ ابن زیاد قاتل نوں آہدا ہے، ماریا تاں ہئی، اے ݙسا نیلے داغ کین؟ آہدا ہے، میں ضرب ماری ہے، تماچے نہیں مارے۔ نکے دا سر پرواز کیتا ہے تے بھرا دے کول آ کے پیا آہدا ہے، ساݙا ماما عباس اڄ ہوندا، تیرے مکرݨ دا مل پاؤں۔ ہائے اکھ لال کہیں اجڑی ماں دا۔